ماڻهو مارائيندي رونڊا ماڻهو مارائيندي. سانول وارن ته توکي ڇڏي ڏنو پر شيرل وارا توکي زنده دفن ڪندا. الله رک ڌڻي الله رک ڌڻي دادلي مان ڀلو سائين مٿي تي رکي قسم کڻڻ جي لاء تيار. بس بس رونڊا بس. اڳتي هڪ لفظ به نه ڳالهائجانء. مان چوانء ٿو مون کي سهڻيء جو ڏس گهرجي. سهڻيء جو ڏس گهرجي. جيڪڏهن روندا مون کي سهڻيء جو ڏس نه ڏنوئي نه ته هي منهنجو واعدو آ، تنهنجو لاش مان سانول وارن جي اڳيان اڇليندس. وڙ تارا گول تارا تون بيٺو ڇو آهين؟ يا پئي ٿي نه پريم بندوق هڻ ڪارتوس سڀئي منهنجي سيني ۾ بس نه. تون ڇا ٿو سمجهين ته توکي بخش ڪيو ويندو؟ امان! بس ابا. اڙي لڪي ڇا ٿو؟ هيڏي ٻاهر ٿي ويهه. ابا هن کي ڪا خبر ڪانهي ڪا. پڇڻ ڏي پڦي. هن وقت تون هنن ٻنهي شيطانن جي وچ مان ٻاهر ٿي بيهه. ڪٿي ائين نه ٿئي مان هنن ٻنهي شيطانن جي ڪاوڙ تو مان ڪڍان. انهيء جي ڪري چوانء ٿو پڦي ته تون هنن ٻنهي جي وچ مان ٻاهر ٿي بيهه. پوء ڏس، ڏس ته مان هنن ٻنهي جو ڪهڙو ٿو تماشو ڪيان. وڙ تار گول تار. بابا! توهان سڀني کي نه منهنجي زبان تي اعتبار آ، نه قسم تي اعتبار آ. هاڻي توهان سڀ گڏجي فيصلڙو ڪيو ته آخرڪار مان توهان کي يقين ڪيئن ڏياريان بابا؟ پڦڙ! اسان کي چريو سمجهيو اٿئي؟ اسان سڄي رات ٻاهرين در تي پهرو ڏنو آ. تنهنجي مدد کان سوا اهو ڪم ڪونه ٿو ٿي سگهي. ٻيلي خدا خدا ڪيو. اهو ته سرعام مون کي ماڻهو بي غيرت چوندا آهن بابا. پر مان ٻيلي ايترو به بي غيرت ڪونه آهيان يار. جو هاڻي پنهنجي نياڻيء کي هٿ وٺي ڀڄائيندس. تون ڪيترو ڪميڻو آهين اها مون کي سڀ خبر آهي. پر جيڪڏهن رات تائين ڇوڪريء جو ڏس نه ڏنوئي نه، پوء جيڪو توسان سانول وارا ڪندا نه اها توکي خبر ناهي. مئا، ڇڏ هاڻي ضد کي، ڇوڪري جو ڏس ڏي. اسان کي پوري پڪ آهي ته ڇوڪري تو ئي ڀڄائي آ. وڙي تارا، گول تارا، هاڻي اها توڏڙي به تنواري پئي آ. ٻڏي مر جگر. ير بابا سڀ سچ سچ ٻڌاء نه ته مان وري ٿو ٻڌايائين سچ. اڙي جڏهن توکي خبر به آهي پوء ٻڌائين ڇو نٿو؟ ٻڌائين ڇو؟ او اما او بابا يار بابا ڪهڙو ڏوهه ڪيو مون. هي جڏهن کان آيا آهن مون کي ته انهي ڳالهه تي ورايو آ مون کي ته ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. ته جيڪي ٻئي اهي دوتا گهرايا اٿئي، اهي اسان جي مدد جي لاء آيا آهن يا اسان کي موچڙا ماري ڪرڻ آيا آهن؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.